مادش بيلوت سكيفي مشيت لافاك سون ريف سون اوبجيكتيف غير بحال لا ماجوريتي منا فاش درت لافاك درت لا بيولوجي علاش درت لا بيولوجي حيت الزربان وكانت هي اللي كانت ملي كل مره كتحاول جو سو انسكري لا بيولوجي سكيفي البروميير اني سقط والدوزيام اني سقط الوقت تشفاو فيه لافاك ضيع الوقت كلشي كتسمع ياك علاش ما درتيش هادي علاش ما درتيش هادي تيسيونس باتوجي مزيان علاش ما درتيش هادي شوف صحابك شوف فلان اش دار شوف فلان اش دار دوزيام اني نجحت مونسيون troisième année نجحت مونسيون و quatrième année كنا ليسونس 4 ans نجحت مونسيون وغادي ندفع troisième cycle كتعطي ديك الساعه ديزا كان جوج ديزات وحده بيو تكنولوجي في كازا وحده ميكروبيولوجي في محمديه راه ما يقبلوكش راه عندك 2 زون تساقط راه بوان نوار راه شوف الناس اللي جايين كي دايرين راه كاينه 23 بلاصه وشوف الناس جايين الناس هما واعرين الناس قراو الناس دايرين ودفعت وجاب الله تيسير تقبلت فيهم جوج وليت كنشرف ومشيت لمحمديه تما فين بديت كنعاك مشيت درت كريت اسوسياسيون باش نقرا انفورماسيون على ديفلوبمون بيرسونيل تما بديت كنعاك شنو غندير انا في حياتي هادي شنو باغي ندير qui essaie de créer de la richesse, comme Mohamed vient de le dire. Mais la seule différence, c'est que nous utilisons des ressources web à 100%. C'est Mohamed هو كان كيخرج كيطلع بزاف يمشي صافا باش انه باش يخدم الحب انا ما نقلبش باش بور غاني ان بو دارجون فيو كو عندي واحد الكاركتير انه نوعا ما كنرضاش وكنبغيش نخدم الوالديه كنبغيش نلقى فلوس مع شي واحد الوغ جي ديسيدي انني جو دو غاني دو لارجون فاش جلست مع راسي قلت شنو هما لي كومبيتونس ديالي ديجا Je pense que là c'est Laura Wessiaoui, اللي سواء نقدرش بالعربية ولا الفرنسية ولا الدارجة الأهم هو رسالة Donc on va, je vais parler de 3 mots. Moi je m'appelle Ismaël Alaoui, j'ai 25 ans et je vais vous raconter une petite histoire. Je vais commencer par une petite histoire, une histoire qui a commencé à 15 ans. Salam alaikum, معكم جمال الدين بوكار, coach en développement personnel et professionnel d'entreprise. Aujourd'hui, on est dans la faculté, on essaie de partager l'expérience avec nos chers étudiants et étudiantes, avec le partage d'expériences déjà faites des professeurs universitaires. Aujourd'hui, on traite avec eux la confiance en soi et l'estime de soi, leur rôle dans leur réussite professionnelle et leur intégration. C'est une préparation des étudiants et une sensibilisation des demandes des patrons d'entreprises ou pour ceux qui veulent créer des entreprises. Parce que comme vous pouvez le constater, la création d'entreprises ou l'entrepreneuriat ou le fait d'intégrer une entreprise, ça ne demande pas un programme, des savoirs qui sont prêts à porter et à donner. Ça demande beaucoup de compétences psychologiques. Et actuellement, on parle de compétences économiques liées au psychologique, c'est très important. Donc la confiance en soi, et aujourd'hui le thème principal de mon intervention, c'est donner aux étudiants les techniques, les clés pour aborder le champ de travail, le champ de l'entrepreneuriat avec plus d'audace, avec plus de confiance, avec plus de rigueur, avec plus d'estime de soi très importante. Et ce sont, je le répète encore une fois, ce sont des principes psychologiques qu'il faut intégrer, incorporer dès maintenant pour avoir un champ d'action, une énergie d'action vers l'avenir, vers la réussite. Parce que le XXe siècle, c'est déjà un siècle des gens qui sont dynamiques, un siècle des gens qui sont capables de dire non lorsqu'il faut dire non et dire oui lorsqu'il faut dire oui et avancer vers l'avance. Parce que le fait de croire que l'échec est un point négatif, c'est à recadrer, c'est à revoir, parce que l'échec en lui, c'est une opportunité, c'est une façon de revoir votre stratégie et pour aller de l'avant. On est là pour vous dire aux étudiants, arrêtez-vous de penser, de dire que il y a de l'échec, il n'y a que la reconversion de l'échec vers la réussite, il n'y a que l'avancement vers l'avenir et vers l'épanouissement de notre pays du point de vue économique, sociologique et psychologique des communautés. ويب انتربرونور بلوغور ويب ماستر كوميونيتي مانجر. اليوم كنا في هذا الحدث هذا جينا باش نحكيو قصص ديال الفشل وديال النجاح
ديال مجموعه ديال الناس اللي منهم انا، كيفاش اننا عانينا في الاول وكيفاش لقينا صعوبات، ومن بعد جاب الله التيسير ونجحنا. ما نقولوش نجحنا، ولكن نقولوا حنا باننا في طريق النجاح. اخر كلمه ديال هذا اللقاء. الحمد لله اللقاء كان زوين، استفدنا من الخبرات ديال الناس اللي كانوا معنا حتى هما. ما يخفاش بانه اي انسان مهما انه يكون واصل وانه يكون كيعرف، لابد بانه كيحتاج ناس اخرين ينصحوه ويعطيوه حتى هو من الخبره ديالهم باش انه يزيد ينمي القدرات ديالو وينجح. داكشي اللي جينا دانا حتى حنا بارطاجينا مع الناس اللي زيد ديالنا وشنو عارفين، وفي نفس الوقت استفدنا من عند الضيوف الاخرين، عرفنا شنو كاين وعرفنا كل واحد فين كانوا عنده نقاط ديال الضعف، ونحاولوا اننا نستافدوا من الاخطاء ديالهم كيف ما حنايا بغينا الناس يستافدوا من الاخطاء ديالنا باش ان شاء الله اي واحد فينا يزيد لقدام. ديالي سعيد السلطانه، جو سوي لو بريزيدون فونداتور دو كلوب دي فيتور جيستيونير. كنشكر ستات بريس اللي دارنا واحد التغطيه صحفيه للندوه كامله، وكنشكر الحضور اللي كان معنا اليوم دي زونتربرونور او دي كوتش بروفيسيونيل اللي عطاو واحد الطابع خاص على الندوه وخلاوها تكون بهذا الشكل اللي كانت فيه بواحد الحراره وبواحد القوه. شكرا. السنه الثالثه ديالو دخلت اليوم نشوف لا كونفيرونس ديال لي جون انتربرونور اونتر شيك لوغون. استفدت بزاف لانه عطاونا واحد الثقه في النفس، كيدوي على لا كونفيرونس ان سوا، كيدوي على زعما لاشيك اي لو غوبون، واش من قدام نقدر نديرو لونتربريز، كيفاش نديرو لونتربريز. زعما كونفيرونس كانت مفيده بزاف، كانوا دي غون انتربرونور، كان الاستاذ نيكو، كان بزاف ديال لي زونتربرونور اللي ساعدونا ووراونا الطريق كيفاش نديرو لونتربريز وباش ما نخافوش، تكون عندنا واحد لا كونفيونس ان سوا، ما نخافوش من لاشاك، الا وقع لنا لاشاك ماشي مشكل. هادشي كله داخل في اطار هذاك الشيء يكون تيوريك من قدام خدموا به. انا ما كنشكر ستاف بريس الحضور ديال اليوم اللي زعما كان حضور مشرف، وشكرا.